السلام عليڪم دوستو، اميد آهي توهان سڀ ٺيڪ هوندو، بلڪل مزي ۾ هوندو. اڄ اسان وري هڪ دفعو ٻيهر توهان جي خذمت ۾ حاضر آهيون. وري توهان کي خبر کان آگاهه ڪندا هلون ته زار زندگي ڊرامو جلد کان جلد اچڻ وارو آهي. ان جي تاريخ طئي ٿي وئي آهي رليز ٿيڻ جي. اهو ڊرامو هن عيد کان بعد ۾ رليز ٿيندو. اهو توهان کي ٻڌائيندو هلان ته هي جيڪو پٿر دنيا آهي ڊرامو ان ڊرامي ۽ هي ڊرامو سيم آهي ۽ اداڪار به اهي ئي هن ۾ ڪم ڪري رهيا آهن. ساري اها ئي ٽيم آهي. ها دوستو مان توهان کي ٻڌائيندو هلان ته زار زندگي جو ڊائريڪٽر به اهو ئي آهي. نور ظهور صاحب ۽ انهي جو رائيٽر آهي فرزند ملڪ کجو صاحب. هن ڊرامي جي رليز ٿيڻ جي تاريخ طئي ٿي وئي آهي ته عيد کان بعد ۾ هي ڊرامو رليز ٿيندو. هن ڊرامي ۾ شادي جو پارٽ به ڏيکاريو ويو آهي سو دوستو توهان اسڪرين تي ڏسي رهيا هوندو. هي ڊرامو جلد کان جلد رليز ٿيندو. ڏسڻ نه وساريندا اسان جي ويڊيو کي سبسڪرائب ڪرڻ نه وساريندا لائيڪ ڪندا ڪمينٽ ڪندا جيئن اهڙا ويڊيا توهان تڪ پهريون پهچي سگهن سو دوستو توهان ٻڌايو ته اسان ڪهڙي طرح جا ويڊيا اپلوڊ ڪيون. ٻڌائڻ نه وساريندا هي اسان جا ويڊيا توهان کي ڪيئن پيا لڳن سنڌ جي حوالي سان سنڌ جي خبر توهان تڪ پهچائڻ اسان اسان وڏي محنت پيا ڪيون ڪافي هن چينل تي اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ لائيڪ ڪيو توهان دوستن جي وڏي وڏي مهرباني هوندي سو هي هيو اڄ جو ويڊيو جيڪڏهن پسند آيو هجي ته سبسڪرائب لائيڪ ڪمينٽ ضرور ڪندا سو دوستو ملون ٿا ڪنهن ٻئي ويڊيو ۾ تيس تڪ الله حافظ. وزٽ ڪيو اسان جو YouTube channel Ayaz Ahmed channel کي سبسڪرائب ڪيو ۽ لائيڪ ڪيو ڪمينٽ ضرور ڪيو.